ጥዕና በለይ ዝኸበርኩም ተመልከትና ካብ ቴሌቭዥን ትግራይ ዜናታት ሰዓት ሒዝናልኩም ሓቢረኩም ዝፀንሕ በሪሁ ገዛኢ ብመዳይ ምልክት ቋንቋ ድማ መሳርሕትና ፍሳስ ሜም ሓቢርናኩም ኣለና ፈለማ ሓፀርቲ ዜናታት ክነቐድም ኣብ ትግራይ ኣብ ውሽጢ ዝሓለፉ 24 ሰዓታት 389 ወገናት ምርመራ ላቦራቶሪ ገይሮም ተወሰኽቲ 30 ወገናት ቫይረስ ኮሮና ተረኺብዎም ካብ ማሕበረሰብ 17 ወገናት ምስ ቫይረስ ኮሮና ዘለዎ ሰብ ርክብ ዝነበሮም 3 ወገናት ኣብ መወሸቢ ማእኸል ዝነበሩ ድማ 10 ወገናት እዮም 17 ወገናት ካብ ማሕበረሰብ ማለት እውን ኣብ ገዛ ንገዛ ብዝተገበረ ፈተሻ ምልክታትን ተቐላዓይነትን ሃልይዎም ቫይረስ ኮሮና ክህልዎም ይኽእል ተባሂሉ ተገሚቶም ምርመራ ዝተገብረሎም ብበዝሒ ሕብረተሰብ ግልጋሎት ዝረኽበሎምን ግቡእ ጥንቃቐ ዘይገበሩን ከም ቤት ምግብን ሆቴላትን እንዳቡን ካፌም ካልኦት ግልጋሎት ውሃብቲ ትካላት ዝመሳሰሉ ናሙና ተወሲዱ ቫይረስ ኮሮና ዝተረኽቦም እዮም ካብዚኦም ኣብ መቐለ 14 ወገናት ኣብ መኾኒ እምባሰነይትን ዓዲግራትን ድማ ኣብ ሕድሕድ ቦታ ሓደ ወገናት እዮም ምስ ቫይረስ ኮሮና ዘለዎ ሰብ ርክብ ዝነበሮም 3 ወገናት እንትኾኑ ኣብ ዓዴት 2 ኣብ እምባሰነይቲ ድማ ሓደ ወገን እዮም 10 ወገናት ካብ መወሸቢ ማእኸል ቫይረስ ኮሮና ዝተረኸቦም ኮይኖም ኣብ መቐለ 9 ወገናት ኣብ ዓዲግራት ድማ ሓደ ወገን እዮም ዝድሓኑ እንትንርኢ ድማ 32 ካብ መቐለ 12 ካብ ሕሞራ 10 ካብ ኣክሱም 2 ካብ ዓዲግራት 2 ካብ ማጨው ብድምር 58 ወገናት ካብ ማእኸል መሐከሚ ቫይረስ ኮሮና ሎሚ ዕለት ድሒኖም ናብ ገዝኦም ዝተመለሱ እዮም ቻይና ህፁፅ ግልጋሎት መድሓኒት ፀረ ቫይረስ ኮሮና ኣብ ጥቕሚ ከም ዝውዓለት ኣፍሊጣ እታ ሃገር ንኣማይ ተሽሓት ዜጋታት ፈተነ ብምክያድ ዘተባብዕ ውፅኢት ብምርካብ ኣብ ቀጻሊ ወርሒ ሕዳር ናብ ዕዳጋ ዓለም ከም እተቕርብ ኣፍሊጣ ኣላ ስሙያ ጥዕና ሰራዊት ምክልኻል ሃገር ሰራሕተኛታት መንግስትን ኣብ ሰናይ ድሌቶም ዝተመስረተ ፈተነ ተኻይድሎም ውፅኢቱ ተስፋ ዝህብ ከም ዝኾነ እዩ ኣልጀዚራ ዝፀብፀበ ትካል ሳይንሳዊ ምክልኻል ሕማማት ቻይና ፀሪሑ ኣልጀዚራ ከም ዝፀብፀቦም እቲ መድሓኒት ውፅኢታውነቱ ብምርጋፅ ኣብ መፈለምታ ወርሒ ሕዳር ዕላዊ ከም ዝኸውን ኣፍሊጡሎም ቅድሚ ሕዚ ተመራመርቲ ዩኒቨርስቲ ኦክስፎርድ እንግሊዝ ከምኡ እውን ራሻ መድሓኒት ፀረ ቫይረስ ኮሮና ፈተነ ምክያዳ ዝዝከር ኮይኑ ዛጊድ ብትካል ውድብ ጥዕና ዓለም ኣፍልጦ ኣይረኸቡን ሕዚ ቻይና ንፈተነ ዘቕረበቶ መድሓኒት እንግሊዝን ኣሜሪካን ዘይተረጋገፀ ኣብ ጥቕሚ ውዒላ ብምባል ይቃወማ ከም ዘለዋ እውን ኣልጀዚራ ፀብፂብሎም ንዕስራ ሰከንድ ኢድና ብማይን ብሳሙናን ንተሓፀብ ኣልኮልን ሳኒታይዘርን ብኣግባቡን ጠቐም ዓይንና ኣፍንጫናን ኣፍናን ብዘይነጽሀ ኢድና ኣይንተናኽ ዝተጠቐምናሉ ማስክ ብኣግባቡ ንወግድ ርሕቐትና ንሓሉ ኢድና ዘይምጭብባጥን ዘይምእካብን ካብ ገዛና ኣይንውፃ ምልክታት ሕማም ቫይረስ ኮሮና እንትረአየና ናብ 62-44 ምድዋልን ዓርስና ምፍላይን ናብ ዝርዝር ዜናታት እንትንሰግር ፖለቲካውን ማሕበራውን ቅልብላዋት ኢትዮጵያ ዝፍታሕ ሃገራዊ ምርድዳእን ሓድነትን ብምፍጣር ነዚ ሃገር ዝመርሕ መንግስቲ በዓል ሕድሪ ክጣየሽ ይግባእ ብምባል ብጥምረት ሓይልታት ፌደራሊስት ዝወፀ መግለፂ ነቲ ሕዚ ዘሎ ኩነታት ዘገናዘበ እዩ ክብሉ ሰሞያ ሕጊ ገሊፆም መንግስቲ ፌደራል ኣብ ሻድሻይ ክልላዊ መረፃ ኢትዮጵያ በቢግዚኡ ዝተፈላለዩ ሓሳባት ብምቕራብ
ህዝቢ ንምድንጋር ይሰርሕ ከም ዘለውን እዞም ሰብ ሙያ ሕጊ ገሊፆም መሳርሕትና ፋና ዘርኣፅዮን ተኸታቲላቶላ ጥምረት ሓይልታት ፌደራሊስት ኢትዮጵያ ኣብ ኢትዮጵያ ገጢሙ ዘሎ ማሕበራዊ ቁጠባውን ፖለቲካውን ቅሉላው ሓበራዊ መፍትሒ ክሳብ ዝቕመጥ ነዚ ሃገር ዘመሓድር ብሰብ ሙያ ዝምራሕን ተዋፅኦ ብሄር ዘለውን በዓል ሕድሪ መንግስቲ ክምስረትን ካልኦት ነጥብታትን ዝሓዘ በዓል 10 ነጥቢ መግለፂ ምሃዊ ይዝከር ጥምረት ሓይልታት ፌደራሊስት ኢትዮጵያ ዘውፅእዎ መግለፂ ሓፈሻዊ ምስሊ ኢትዮጵያ ዘርእን ንቐጻሊ ክውሰዱ ዘለዎም መፍትሕታት ዝጥቁምን ከም ዝኾነ ነዚ መልኪትና ዘዘራረብናዮም ሰብ ሙያ ሕጊ ኣይተ ኢሳያስ ኣፈወርቅን ኣይተ ዳዊት ገብረ ሚካኤልን የረዱ ኣብ ሃገር መሰላት እንተተጣሒሶም ዲሞክራሲያዊ መሰል እንተዘይተግቢሩ ሰባት ከም ድላያን ከኣቱን ክወፁ እንተዘይክኢሎም ሰብ ብዙሕ ዓሎ ዝተርፈሉ ኩነታት እንተሃልዩ ፍፁም ዝኾነ ዘይምርግጋዕ እንተሃልዩ እቲ መፍትሒ ክኸውን ዝኽእል መወዳእቱ ምርድዳ እዩ ስለዚ ብኣንጻር እዚ እንተተረኣዩ እቲ ዝወፀ መግለፂ ነዚ ዘመላኽትን እዋናውን ምስሊ ዝሃገር ኣብ ግምት ዘእተዎን እዩ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓትን ህብረ ብሄራዊ ፌደራሊዝም እውን ዝበሃል ተጨፍሊቑ እቲ ኣብ 4 ኪሎ ዘሎ ጉጅለ ናይ ኣህዳውነት ካብ 4 ኪሎ ብዝወፅ መምርሒ ጥራሕ ኣብ ዝኸደሉ ግዜ እዛ ሃገር እዚኣ ዋላ ዓለምለኸ ማሕበረሰብ እውን ኣብ ስጋኣት ብዘእተወሉ ብርኪ በፅሕና ስለ ዘለና እቶም ናይ ፌደራሊስት ጥምረት ሓይልታት ዘውፅዎ ናይ ሓደራ መንግስቲ ወይ ከዓ ናይ መሰጋግር መንግስቲ ኢሎም ዘውፅዎ ዝጠልብ እዩ መንግስቲ ፌደራል ብዘይ ሕጋዊ መንገዲ ስልጣን ንምንዋሕ ዝወስዶ ስጉምቲ ብጥምረት ሓይልታት ፌደራሊስትን ካልኦትን ተቃውሞታት ይበፅሖ ብምህላው ዝተፈላለዩ ሓሳባት ብምቕራብ ህዝቢ ንምድንጋር ይሰርሕ ከም ዘሎ እውን ብኣብነት የረዱ እቲ ጥዕና ሚኒስተር ንባዕሉ ናይ ኮረና ጉዳይ መፅኡ እቲ ናይ መረፃ ጉዳይ መፅእ ከሎ መረፃ ክካየድ ኣይግብኦን ምክንያቱም ጥዕና ሓደገኛ እዩ ተባሂሉ ዘቕረበ 18 ዘይመልኡ ሰባት ኣብ ዝተተሓዘሉ ግዜ ማለት እዩ ቀፂሉ ሕዚ ንመዓልቲ 780 ኣብ ዝተሓዘሉ ግዜ እና ቁፅሮ ዘይነዓቐ ህዝቢ ንመዓልቶ ዝሞተሉ ግዜ ኣይ መረፃ ምክያድ ድማ ትኽክለኛ እዩ መረፃ ክካየደ ኣለዉ ኢሉ ከዓ ኣብቲ ጫፍ ዝበፅሐሉ ግዜ ማለት እዩ ውሳነ ሓሳብ ዘቕርብ ስለዚ እዚኦም ክትሪኦም ከለካ ድምር ኣቢልካ መትከላውነት መርገፂ ዝበሃል ፈፂሙ ዘየሎ ምዃኑ ንኸብድን ጥራሕ ንዘንብረ ኣመራርሓ ዝበዝሖን ምዃኑ ዘመላኽት እዩ መንግስቲ ፌደራል መራሕቲ ዝተፈላለዩ ፖለቲካዊ ፓርቲታት ሃገርናን ደገፍቶምን ኣብ ቤት ማእሰርትታት ዳጒኑ መረፃ ከካይድ እዮም ይባሉ ፓርቲ ብልፅግና በይኑ ተወዳዲሩ ባዕሉ ዝስዕረሉ መረፃ ምዃኑ ርዱ እዩ ዝበሉ እቶም ምሁራት ጥምረት ሓይልታት ፌደራሊስት ድሕሪ ምምስራት ባይቶ ፍትሓዊ መረፃ ክካየድ ይግባእ ምባሉ ቅቡልነት ዘለዎ ኢሎም ኢህደግ ቅድሚ ምፍራሱ እውን ዶክተር ኣብይ ኣሕመድ ህዝቢ ስለ ዘይመርፀናስ ኣብ ናይ ኢህደግ ስራሕ ፈፃሚት ህዝቢ ስለ ዘይመርፀና መረፃን እናዋሓዩ ዝብል ሓሳብ እውን ኣቕሪቡ መፁ እዩ ዞንሊ ናይ ሕወሓት እዮም ተቃይሞሞ እንድሕር ዳ ኣይንምረፅን ዝብል ካብ ሰናይ ግሓቱ ሃልይዎም እዞም ጉጅለ እዚኦም እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ንቶም ከይምረፁ ዝገብርዎም ንቶም ክስዕርዎም ዝሓስቡ ፖለቲካ ውድባት መራሕቲ ንቶም ፓብሊክ ፊገር ዝኾኑ ክኣስርዎም ኣለዎም ኣብ ኦሮምያ እንተሪኢኺ እስር ቤታት መልዩስ ትምህርትን ካልኦትን እዮም እስር ቤታት ናብ እስር ቤታት ተቃባቢሮም እዚ ዝነገረክ ዘለኹ ናይ ሰብኣዊ መሰል ተመዋገቲ ዓለምለኸ ሰብኣዊ መሰል ተመዋገቲ ዘረጋግፅዎ ዳታ እዩ ሶ ሕዚ ንኩሎም ምስ ኣሰረ ንቶም ተናሓናሓቱ ምስ ኣሰረ ምርጫ ከካይድ ድሌት እንተሃለዎ እውን ወይ ከካይድ የሉን ቃል እንተኣቶ ምርጫ ይበሃል እዩ መረፃ ዝበሃል እቲ ሜዳ ንኩሉ ውድድር ክፍቲ ጌርካ ተናሓናሓትኻ ምሳኻ ጌርካ ማዕረ መወዳደሪ ሕግታት ኣውፅኢኻ እዩ መረፃ ዝበሃል በይኑ ዝጎየ ዝቕድሞ የብሉን ብጥምረት ሓይልታት ፌደራሊስት ኢትዮጵያ ዝተወሰኑ ውሳነታት ተግባራዊ ብምግባር እዩ ኢትዮጵያ ሕዛኣት ያቶ ካብ ዘላ ኩለ መዳይ ቅሉላው ዘውፅእ ኢሎም ዘዘራረብናዮም ምሁራን መሳርሕትና ኣሸናፊ ዳርገ ወሪድዎሎም ዳዊት መኮነን ከምዝስዕብ ከቕርበ እዩ
ابز حز اوان ایتیپیا ابز خفه پولیتیکاوی محبراون و طبعون قلولاو تحلات رکب تمرات فیدرالیست حیلتات ایتیپیا اتیاتو نزلا قلولاو کفتحی خالیو زبلوو نای حبر مفتحی بمجلس ملکعو محاوی فلت اسی ایتیپیا حز اتیاتو کابزلا کلما دای قلولاو زفتح کمزخونن نتاقباراونتو کلوم حزبتات ایتیپیا بحبر کالسو کمزگب ایوم اتو مهران زگلسو ياو تو فدرالست حيلي لهو مجلسي وانو الحلايو تعدي هم تنر لنفتو لحل فقلت سلست عمت عتياتو لاوليت فلت قلولا عتيانيا زي بوان النت لتوناي اتبع اتنك وي هربي هراوي فدراليزم سرعات لكفرس لكساس اللحيلي تطول مبال لوصة مجلسي مسؤولي سمعن لايه مالتي انا بقليتو زحوه مجلسي اوان زحلون تغيرينيو وحالي لمنتاي هزي ايتوبيا زلاتو قناتات كله زفورتو يو مالتي اتو مهابتر ايتو عبر وعتا كيلو سلطان حيزو زلو اهدا وجلة عدي امعنا وانبر نابسترقا قاع كوناتات كمنلس دليتن اعمن كم زي باللون سلطان ونمن نواحنا عين امو تايمرس اهن مكيات جمير وزلو ود مقلقل إذا حجر نمحماس زلوا دليت بها جنزب. أروى جزيل سمعنا يبي تعنا من سرب بيلو وتصير مرتشكنا كايدنا لل حسابات له. إذا حساب زي بناتي أمنت جزيل المدفع مثلاً مالت تام علتنا بس أحد سلة خدت لا التو بزحات حيل تاتون أو زنا جرز تسلفهم سلة للو. جزيء دفيها لتوك موت أول خل لتخزو سلطان لله حيلي هذا حيلي كموت أول خل صقتي المقناس لتو السنة ملكو اللي مقناس ما سيلي سمعني إتو بحزون قال ناي فرالي سرعة وطاي خالي ما مار سزي ولا توزن له سرعة حزون نايتو نايتو فراليست حيلي نجلسي بونا ترديو نتخيلو نفت ساتم زوز وحساب نسمع ما تزجاج خلوا خوازي وصايعن نيمان حساب عيسان أنا بزور خوا من قد يأخذ زولجن أدمي محتار ينبر أبلنا تون جلوا مرت أصل ذي خانة في دراسة حيل مجلسي وأن الحلي كل إتبيعي نزي تجارا ونتو كسر حل لقبع قد عيم عليه امرات حیلتات فدرالیس ایتیپیا از هاجر نام نور نمملاس توات او بهر بهر سوات زکاتت به سو میازم راه بعل حدر منگست کت عش موسانو یفلت حبرت سب کیدی سرعت مگاگو او مشلا ماخل بمگبار تگرای بمگبی عرسان خط کل کسر راحی قبایلوم مکتر سمحرار تگرای دکتر دبرچون گبر میکایل دکتر دبرتون نزیز گلتسوم مشالان مرگات وحسن مجبن بزبل تیمام بیرو حرشان لمعات قدرن تقرای ابزد دلو مرئیت مدلو مجبی اخل مشالایوم مسارحتنا جنت کحسای تختاتی لطولام بیرو حرشان لمعات قدرن تقرای مسینورس مقلاب متحور مشالان مرگات وحسن مجبن بزبل تیما لعلو تام مرحاکلنا عبست ترخبلو مرئیت مدلاو مجب اخل مشالا اکایدو عبت سن سرعت مرئیت ترخبو مکتر رسم حدار تقرای دکتر دبروتون گبرم کل حبرت سب کید سرعت مگاجو مشالا ما اخل بمجبار تقرای بمجب عرسان ختکل کسر رحی قبایلام خفت استلم در نای مشالا دائما من مر تاد بمولو كرأيو صنيحو حزي كمت زك أريبون زلو نباني دابو هوين اللو زها تحنافيس أم صريحة مولو نجرا كل عينة نابكي يكون تغير يزلو ثلاثة مشي لازي أس بدن بمنتان كنت كامل لا أبتك رأيو بمزحي ونفري أسل زلا كي تسأقمنا عرسنا نخل اللو حد فريات ناس مشي لأيو لازم مشي لأ كلنا زي لما نايون كلهم دو لعلو كل لجن زي لما ناي معينة من بيتهاتون سرحهم قال كم مشلا تفتين وسلزلو أبزن نخن ريهم سوي عم نازلو لذي نافتي ناي نورا مخبر ناي وعلو كده أمك كلال ناي وعلو كده تساوتيل ناينا دكتور دبروت إن جبرم كيل
نتو مری زغربون نگادون تمر عمرتی یونیورسیتی مقالن بمنعت کاروت محبرسم نگدون عب ملای مرتی اخل مشلا بمنطف مرتی مشلاکسن بمگبار تگرای حزات تو زلال معاتن مختن نمسلات حجست کخنو مل اختم محلالی فام ابزی بزح سبی لفیعو تفریاتی اونا جبرنا اینوستراتیو اینوسترات بفلای بمعراب زلوم زوزح زوزح جزیب سلیتی ام زفری نیرو سالیت الله تعالی الله این دلیلی هنر نزول نه گن نمیگه بیز خون که زاکل متن نه مشله یه حلو نه وصله زول نه تام اینوسترات نه من گسته مدب سمیم نه تقریبا یه تکمی ویلم نه مشله ایم وفیرم سلیت تام سبهرتی تام اینوسترات بحرش از لب تعمین آن مسکن حلفی بیرو حرشان لمعت قد ارن تگرای دکتر آتون کت مزگبو بزحی هکتر مری تگرای بمشلا کمز شفن بمگلات یخون دعن برت تقلا بمنتو ینکیالو نزیون حبرت سب اب گمت بمتاو سرعت ام مگاگو بمعرای وحسن نامگ بتگرای نمرگات اجام کفتسم تسویعام مشلا خم الفلت تلحاوی خفال مری تنانای تگرای لشفن مرتی یخون بر أتأقمنا خند تفريتنا لمتن عين برم زي تحدث أجمع تعيو لتتتك أماي بالمتش ملكع أي قرب النير خال أي عفت مهرتون للنا جنزاب بتعمل الورا دينير خمزي نايدخا ليت أك جيراننا حاسو فلزي زي حدا عوي قدن ولا حدش قدي عفت نايحرشة مزمن عوي تسفى لهم مدرخي نيرمو خلو تجنزيو لهيوتو لطعنو تقام مخان ترديو كتقام ولو يلاو عبت مرئيت استرخبو نبرت كتمام قلبو قنوم ربحا مشالع بزقبا بمقنزاب سرعة أمقا قوام كمزعريو حابيروم أنا قا عبد مشالع سلزعبخو نجارة مشالع بتعميز فتو سبية علبو مشالع فتاويتي أقين حزوون مشا مهرت عديس بتعميز دس دلاني حزون بتعمل صبغيو كم غير كل سو كلام ده بس يلين. بزوي مجمع عدنا ننوعينا مش لاب في اللي أما قد نتغير نسوان بنا خارج خوينا كوزياتو يدعي مش راس زعان جرا خوينا وي بشر خوينا وي بان خوينا بسرون تيس غيري فلتي أو حزون ريو خلاه لكن بزوي تحسون تبويهم. عبت الدوابي رومانات مقالس تسالت مرئيت مقبي مشال أخلي نبرتي كتما مقالن لعلو تحالفت كلنا تمرا مرتحرشان ترخيبهم بهراوي كللاوي منغست تگراي سناي من محدار نمنغاسن محبره ايكونومياوي لمعاتن مرغاصن حزب تگراي بوليتيكاوي وعي وحلن بغزي يلن منفسن كمرش صويعوم بيرو ركف حزب منغستن تگراي بوليتيكاوي وعينا حلنا محبره قطوابي كللنا نبرخ بزب الرئسي زوصو سمنا ملختيم سعيبو كقربيوم بوليتيكاوي وعينا حلنا محبرك قطباوي كللنا نبرخ حزب تگراي بزوريا ملش عواتات تصمبلو هيلو زجمرو حدوش عامت كلتشحن عصرتا سلستن عامت امرت ابزتايش حدوش منغست غن عسيلو كموترو بعينتو فوليز خنا دموق توسخ تاريخ كم زمزغب اي طراطرن برغز زلنا لو نو اسم درخ ببحريو اعري استحلالخن بب ساعاتو زقايرن يم سلاز خنا اتكونتات مكيتكا بعوت مسس نمبال قدم خلو سنه لبوناوي سنه امراون اكلاون مدلاو مغبارن متعصصافن قدن سلازبل اتزطاش حدوش منغست تگراي زحن صصم مدبات بغبو تردينا حدحد تگراواي ببو دابو زنصرو عمامات اتعيتو بغزي يلن منفس بمفصام دحننتن حالواتن تگراي بمرغغاص توسخي محور ايكونومياوي معبالن ممزغاب عتوب صعري يطلبنا كم زفلت ابزخون اوان زيها سسن نزل عالم ززنتون دموق تاريخ حزب تگراي استصحافم بناي ولودوتات قببليوم جميرنا يو زلنا حدش عامت دمام تگراي ابقصالع تلمعسان حمشتن عامت ابزل عالم معباله بالراخه كتبصح منغس تگراي تمالي زمزغبم عواتات كم منطري بموساد وعي منفس قالسي بكل مداوي عقمتات حزبن لمعاتاو سبهابتن اواليدو دخنت بممحاو سرح سئنت ببركب موقاد بحفشام تتكا منت حزب تگراي بفلاي دما تتكا منت دكا انستيون منا اسين مرقاص ابا كل تشحن عسرت سلستن عامت امرت عقمي زفقدور بالرب كقباريوم
سلزخوانا بزحالفو عمتات بقندو هزب تقراي بفلاي دما من إسي تقراي حيلتات ستا تقراي لماعتاوي سبهابتن نقادو تقراين داسبورا تقراي بزي عرفتي ليتن كترن حلواتن دحننتن تقراي وحسن مقوار السرح خموك إيا منقست تقراي لعول فنان تسمعون عبا كل التشحن عسر تسلستن عمت مرتون أتنا خيركم كم التقدسللو بمتأمانيوم بدمار وردياك اندس الاينا دخنت دحرتن دنقرنان زخنا اهداوي ولك املاح وجلم كمون كبت حساسبان تغبار كراي اكابنتن زفلفلو كبابياونت بغلبا بهايمانوت زساو اكي تغبات بخنت طقات دقا انستيوم كوفيد 19 شعات بممكات اب حدش عامت حاد السوق من قدميت بموساد زر عين زچبطن وصيتن ممزغاب حد حد تغراواي كرباربي غبا بفلاي سيفيل سيرفانت دمام نزب تقراي مقلقال درب كبر مخانو آمينو كاب الدحورون قوتا تاين لما داوي أسرار حاتنا قفو لما عطاون دموكراسياون التحساس با جبيتو ساقن هزب خوينو كقلقل يقبا أمود داتام أربعة مسرطاو حتوتات هزبنا زخونو مالت معسال سلام معماق دموكراسي منقاس سناي من محدارن مرقاس محورة إيكونوميا ولمعاتن من ملاس بوليتيكاوي واعينا حالينا محورة قطباوي كللنا نمبرخ بقزي اللن منفسك نمرش بهراوي كللاو من قسط تقراي ساوعي تنتقرب عب تقراي عب كالوت كوابتات هاقرنا كمون عب ربعتي وكرناعات عالم زلو كلو هزبنا تقباراوي ملاش كم زهب بمتأممانيوم بيرور كبزبن من قسطن كلل تقراي شمونتا مسكرم كل تشحن عصر تسلستن عامة مرات ببعمتو عب قوبوش عم عاز كايرز نبرا كوابرا بعال مسكال بمخنيات لبرا فيروس كورونا لوم عامت بوحدة سبات راح خمز خبر تقليتو محبر لمعات عم عام عب كوابرا بعال مسكالن كاسألي انفتات اتمحبرن عمركتام لومي زتا اكايدا لام اياسو برها تخطاتي الولام أبزع عمز خبر بعال مسكال بمخنيات عالم لخو لفدا فيروس كورونا بهلاون هايمانتاون تحستو حليو بزتو سون سبات كمزكاير محبر لمعات جمعة قليسة أبوان برتا محبر آيتا قبره والتخلى هايمانوت ببعمتو بعال مسكال بزدمغة أقباب إن تخبر ممسو بمزخخر لبزبن قنا بمخنيات أزحمان بزتو سون سبات راح كخبر مخانو تزاريبهم كايدي قزانا قوينا تلتلنا تايو هزو كبس لين دلي ما نمسو دماء لإزنا نقري لي لبعال مسكال وجمعة فقد اكل لي اللي خلخل اكل لي هذا اللي خلخلنا نيت حمامي كاين اكبيمبر تبعك دفن مالتي يقوني بالتفال عليه هذه الامنه تشبو سير سيلفي لعله حموش شش حسب تسلفي الورنير هذا قل تشبو مس من داس ريال صريحنا حد شي خلت ميتي تشبو تخيلنا بالتوسن من اسيات لبره تشبو مش كان مشى 4 ساعات لمشي اللي من قدي نزقصلو حموش تعمتات دما عبيتي بروجكتات تتليمم غبو جمعه زلاقي اتاو زركبلو من قدتا تقريصم ان تصرح مخانم زغلصو ايته غبري وتخل هيمانوت علم لخاو تمكروتات بموساد الون ابي وشت عدي مزلوا منغستاون زي منغستاون تكالات بمسرح غبو جمعه فلفل تورستين مغبار عليمو كسرح يكبلو وسيخوم تزاريبو تناسلس نتخلت بليين مسهزي يتحاسيو للوفت بروجيكت عوي مالت مستمسر بلان مسرد مستفال علينا دقي يخونا وشتي بارتنيرات اتينا لفت صرحك ناتيو زقات امزي دسكو لنا مالت ما حر رديئة قراء قال اتياتنا نيران لخذو لحلف غلطعمي هزي ما يمخو عادي نيرانيا هزي تاي مالتيو تقدم هزي بحدش مالتيو هم تلتبها النورة ماونتين اغريكارتر ماونتين اغريكارتر لبها النقر انديو تاي مالتيو كام بولس لا مقبلو علو اما ماونتين خوينو بتماين دحرها اللي خوينو السات نسرح المنقد سرح نفطر المنقد انا نحس عبتی استسالت امیی تپانل استساتفو عدنگاشا عبالا که ولد ماریام ولد یوهانس هایمانتاو تحستو بعال مسکل لنه ویروس کورونا بزیک آل عقباب که کایریلوم اتی بهلاو تحستو دوماز توستانو سبات ترخیبان که خبرو گو کمز گبان عرسنا نزی حمان بزیک آل عمنگدی کنه کایدوی گبان زبل مل اختوم ام حلالی فام روات بعال محور رسونا که خبرو لو ماسک بلتفالی برحقت تفلالینا تلبن حد خوینو رحقت محلینا ماسک ناگیرنا نخو رأي عبتي استسالت مدرخ ميت بيوان النت تاريخوي أما تصاصا بعال مسكالين إلوون كسالتي تلمتات محبر لمعات جمعة زكاتة مصنعتا وصحفات كريبهم زيتا تخايد اللهم محبر لمعات جمعة أبي قولني محبر لمعات تقراي بومخان نزبر كتطو أبر كتو كساب مسكرم سالسا كلتاشان عصر سلستان عمت مرزيس أنح ناي كبري أمبساد درنتوون تواهي بواي
حزب تگرای مسواتی زخفلم مسل عرس وسانون مرگات انبر ن بارنت ایکونن کبلو نبرتی ورداک افتحمرا کتما باخر گلیتوم اتوم نبرتی شرشای زور کلا مرات تگرای سلامون دموکراسیون فتحون کوینو مززامو خمز حگوسوم اب زرعی و سلفی ارگاگیتوم گویتوم تخسته تخاتاتیل ولام شاشای زور مرز آتگرای بزیحگاو منگدی نفسلطان زده یه بجل بلسگنا حووحات که هزو تگرای من سال مسئل الان که گورو سانحم علی یازیو لشرحتاتن سقطاتن هزو تگرای حووحاتن نحاد سانتین کل تگز آت مخانم نفتاون سالان مال اختزحل فایو نور تورد افتح مراخت ما بعخر شاشای زور مرز آتگرای حووحات زل على دمس رخیو معواتو نزح زگات امزل پولتیکا هالکام ملای مرح تراخم زلو گلی تا مرزا صبوقي تخايدو بسلامة ودي مكراسو من قدي اللي تقسكسنا عصرت حدا ساعتنا كايدنا يو صبوقي يزبلنا مرزا اسمن حما أنا قر سير أخون ما تود من بدخام تود من تحوحات فلاليخا تقرأينا وزي خونا تحد مطاوي نيرو قنت هزبي تلبام هزبي بحقا ميمالكو عسرات فاتحلنا داولس كحجي سانحي خلط عمد حجون من قستي عوي استواطو خقبرالو زوم عسرات نخفتوحن دا قبرة مسيح حجون بتاوز الله بسلامة يخونا فتح خقبرالو بعصمن دمن از مثلا استحنت سه بزح لیم دزد لو دری زود دم نگاه اسکاب حجی از این حنایو اسکاب کزی کل تعمد بزح فتحنات از بزح عمد کم زنواری فلت بزح لیم دزد لون مهیز بزح حسب ود بسکاب زخانه کن اسکاب حجی این حالا از خامان مسفول تی هزم تقرای مرح ود حو واحد نه تمرح لمعت تقرای نهات زخ لو رادو عن قحط کم زل لون اتوم نورت تزاری مسمرنا صنعنا بوطاتنا خنسلا في زلنا ناي اجوغانا ياتنا مسمرنا صنعنا مخاتينا كن وين زلنا يا زولا كل غزي افتود ابزح مش عمت تود مرحنتي منا لنا ابزح مش عمت او غونو خينا بلمعات يكون اب سلام ابزغون يكون تفلا لي نغرات تمنى سي او غونو خمزول لون مغلاطينا وطينا سلام نسنا من محدارن من غاس ابرتعنا نخنصرحنا كم كتما بعخر كم دق دق داي دقنسيان كم طابيا بعخرن بطعمي ابرتعنا خنصرح تصفالني حلاف زفر منكستا غولغار ودا افتح رأيت جرب هنجر خيدان تم كحتني ثلاثة أهدايان بمسوأة أشح حترك اسم استرجع جس مسل عرس وسان من نت معنك أفس جور وشرحي هزو أفتح مرحن مكون خارج جور عرس خمس نار قليل صار هز جران فخران بندات تهدا وسرعة نساتون كي تسكون كا مرز أنا بدرع عوت نخزازم زجور كايو زي تحلل لتعري بش من محدار وردا أفتح مرا كمسجن دحري معوات مرز أمس العرس وسان تقرأي بقوت أباز دلدل التقرائين مفتقر مفرين نتحر الشام موساخ تغلطي بو ميسرحو خمز اللوم حرستوت وردا سامرا قليت أم أب وردا سامرا بستفلالو زراعتي كابستشفنا أستات عيسرا شح هكتار تحرى ساي مريت لعلي حموشتم إتن عصر تربعة شح خونتال مرتي كحفز تسميت كمز قبر دمام بيت صحفت قوت أبان لمعات قطر نتاور دام أفليت اللوم نزرزرو قبر مجهن تولد مجهن ابو وردا سامرا لمزبن كرمتي زرعت طاف سرناين ميشلان بكلاستر تزريوم اب صبوق بركعبيت كم زركبو مردات بيت صحفت قطبان لمعت قطرن وردا سامرا يحبر ابو وردا سامرا طابي عمدو يا ندبر حيلا زركبو حارستون زرعت سرناين طافن بكلاستر زريوم كنكن كغبرو تعذيبنا حزي نركبلو ابو وردا سامرا طابي عمدو يا ندبر حيلا يم ابزي طابي رخيبنا ززرارمنا يوم حارستوت زرعتهم قبو كنكنن بمقبار او زحشة بركة كم زركب قليص ملنا لبدا عايز خوز دحر وايزنا في مناني وعلي مهرت مالتي مهرتينا انو لان احنا تحقواسنا فوصام ايرينا مسمن قستنا خويننا او صحيح ايو حورة السب بستفعل عليه بوفر ايقون بخالي مخاطة غيرو بزيق باع صبو وصيتهم صيه مالت او زخاوين عزي ترئول لهم ولا تقاف سنداي سقم عند زرعتنا سلست عينت يوم خالت ولا تهلوكا سلست يوم عند زرعتنا يوم بحلفت زنام مسوع عسي كل السوس مسانا تفطرس وقين إيبك عن زل درجة مجلس إيجار اللي مالتي زرعتي بتعمل صبعي مني صهي عينا نسهلنا صهي عيتاف خالا يجزي يتسهل خرمت صبعي مني أنا سلست تعرى أبرت أنا مريتنا لابن معثنا كناتو بتعمل حقوات فولير هون تحقوات مينا أتوم حارستوت أب حدش عمت مثل عرسو سان أم كاب مرق قاس بتو سخي زرعتهم أخل زناب رخيبو أب صبو بركي بمهلو تدرارا وعوت يرم كورونا أول نتنقى هنا بب همترحينا يعني ناخذي كب مترو سلفنا بسنة سرعة ياوت مرت أنا عوت قرنا أنا بزيك عنكفات بزيك حدق زعمزع سلزي خلت شحي عصر تسلستي تأينا نقبر لا وزي تتزيتنا عطفت لنا بيجي مزي مسيني أو لا فرياتو لا
قولتها تندلنا لا يجرتي حرسية تقاحين لي فرحي الخيكة يتوري لي نيرو خاص قاوع عرم خالي لنا قدائل لا ونقدو حرستاي لي لا وصرحو ندحر شقري المنقستخة سلام خوينو عبد الله خاصي حاتاتو بزق باقوا وراء مرصة لين ملصو ودينا فسئمنا قاتلنا يو تم ختم ختقن اللو تنا كورنا مخنياتي تنا ينبطي خالي اللو يمالات لا مكتنا ينخلينا حزب تقرأي خان دحر ما خفت تشرح له لي تعوت لي ترسم خانه مرئي أنا أي ماله لازي لي يقولوا أنا عن خانه مرح حيزنا سريحنا كنا اللي علاه لمعتنا لا يقولوا أتتنا كنا دفع خلت شيء عسر سلستي صوب أذن خانه النائي مني أبي كل تشحن عسر سلستنا عم تمرات بكو طبعا زدال دل تقرأي نمفطار زخانه يخون تسأو أب مكات الجامع مكم زفس مون حبيرم تقرأيس رسالة تدخل خيلة لي يا ولمعتنا للمعنى زرعتنا لزرع ناس يهوي يصير بحصير عرسنا نخدلو المعنا كنحضرينا سلام دحرهاليو كله لي يسرح نجاري لي ابي بيت صحفه قطبا لمعت قطرن وررا سامره ات حبابار كير سرح زرعتن هولتي كالتشرن ايت غبره كيدان حضره لم زبن كرمتي غنا غن مخته تفطراون سب سرحن حادغات كاب حرش ازركب مهرتن موسخ حرستوت اتاوتات كتقمو دغفن كتتلن كم زغبره غليصم كاب 1 هكتار 26 تي كنتال كركب إننا تلمت تحيز لله ماله. سلزي كنا تحزخن رئه لنا. يافتنا قدما يزرق تتجمع مكيدنا لنا. كركب مخان يت لما لخت للشكع هذي. طرفنا حستايو. يافت منجستنا عقيمنا لنا. كوزي جميرنا خاتنا يكون مقدام ماله. سلزي تنا يكون مقدام صبغ زرقة زرين لنا. زيد عنا خاتنا نقبر لنا للنجر كوف كنوا لنا ماله. ياو كابت كنت جميرنا خا يافتنا مصنا صرحتنا بسفح زلنا ماي. صبونا خرمتون سلا زلنا يا لا مصنا صرحت خنقتي خمز لنا ايتو تلمحجنا لنا مالتي ابطا وردا بالسفره لزرعتي كاب تشفنا استات 20 هكتار مريت لعل 514 شح كونتال مهرتن مركب تصبيت كم زكبرز غلصو اي تغبر كيدان زغونه يخون مهرته زنكي بالعن ممكات ون دلواتي نايلوم كميكالو ون تزغاجيو نابساكو ون تزغاجيو سلازي تحرستاي نالا اواريدنا زغاجينا انا لنا منم لا عنقفنا نغير يلي مالتي رعليا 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 ማህበራዊ ረዲየት ትግራይ አብ ወረዳ ህንጣሎም በኃይል ጸሐይ ሶላር ዝሰርሕ ብልዕሊ 10.7 ሚሊዮን ብር ወጻይ ዝተነጸ ፕሮጀክት ጹሪ መስተማይ አመሪቃ እቲ ፕሮጀክት ንልዕሊ 3600 ስድራን ልዕሊ 5000 እንስሳን ግልጋሎት ከም ዝብ ድማ ተሐቢረሎም ራሂል አረጋዊ ተኸታቲላትላ ማህበራዊ ረዲኤት ትግራይ አብ ትግራይ ዘሎ ጸገም ጽሩ ይመስተማይ ንምፍታህ መንግስትን ካሎት ገበርት ሰናይ ትካላትን አብ ዘይበጽሕውን ቦታታት ትግራይ ፕሮጀክት ህንጸት መስተማይ አመናጽ ትርከብ በዚውን ብርክት ዝበሉ ከባቢታት ተበጻሕ ብምግባር ዜጋታት ተጠቀምቲ ጽሩ ይመስተማይ ኮይኖም እዮም አካልዚ አብ ወረዳ ህንጣሎ በኃይል ጸሐይ ወይ ድማ ሶላር ዝሰርሕን ብልዕሊ 10.7 ሚሊዮን ብር ወጻይ ዝተሃነጸ ፕሮጀክት ጽሩ መስተማይ ተመሪቁ አብ ማህበራዊ ረድኤት ትግራይ አተሓባባሪት ፕሮጀክት መስተማይ ገጠር ትግራይ ወይዘሮ አልጋነሽ አብራ አብ ወረዳ ህንጣሎ ዝተሃነጸ ፕሮጀክት መስተማይ ኃይል ጸሐይ ወይ ድማ ሶላር ከም ዝጥቀምን ንልዕሊ 3600 ስድራን ግልጋሎት ክብ ከም ዝተሃነጸን ግቡእ ግልጋሎት ንክህብ ድማ ብነበርቲ ተከባቢ كنكن كجبرالو كم زجبانة حساسي بن تشعت ماينا قطعتينا سريحنا تن كل التنبراتين مين تاني نجرنا وايد سجين ناير مالتين تن شو عتقن حدشتين كوزي عتن تن كل الت حنت نتقنا حنت دم نتمرتيت يا مالتي سلاد حبرات السوق قال إنه خي عتنا هتطقو نخي دبريو بدنا بي أوير جيرو كنا قرن كل خيال اللوا ناتم توكوستو بعلم كم شو مفنا فليتو تزاجم نب على اللي يلو فليتو كنا خلق خير اللو وانا كايد سرح محبرا ورديت تقراي اي تتخلوين نسفا اتستهان اتصوري مستماي نفرس تكبابي بقبو كتقامو اللو كمزقبا حبيرون قمت ما يلو ايو تي سولار اني ايو سلاذي عسر تقن اختقورو انتهونكم اندحر ندعو اوطاهم بدن بنتحليهم من كابز حزن نتا اوطيهم اللهم مالتي بمستطرا انتريهم بكا ربحي اولو انتماي مالتيو كاب حزن جميركم مدلاب كفتي كتجمر يولوك مدلاب بقى افتا خوابي مايون اباندا استخوم سعرون اباندا بولكم مدلاب كتجمر يولوكم مالتيو ابت سنسرعت من رأى نبرا مرارحا مهراتن مدرك تأكالاتن استرخوا كوينم
ኣብቲ ስነ ስርዓት ምርቓስ ተረኸቡ ነባር ተጋዳላይ ኣይተ ጎበዛይ ወልደ ኣረጋይ እቲ ዝተሃነፀ ፕሮጀክት መስተማይ ክእለትን ብቕዓትን ሰራሕተኛታት ማሕበራዊ ረድኤት ትግራይ ዘርአየ እዩ ኢሎም እና ሎም መዓንቲ ብሓባር ኮይና ዝመረቕናዮ ናይ ማለት ናይ ማይ ኣቕርቦት ፕሮጀክት ብጣዕሚ ዘገርም እዩ ርሑቕ ቦታ እዩ ኣግዳሊ እዩ ገንዘብ እውን በዝሒ ወፂኦ ክኾኑ ግን ካብኡን ላዕሊ ግን ትኽእለት ፍልጠት ኣብ ናይ ማረ ሰራሕተኛ ዘሎ ነገር ብጣዕሚ ዘገርም ስለ ዝኾነ ንዓቶም ንኣዳይ ክቕርብ ይደሊ ማለት እዩ ማሕበራዊ ረድኤት ትግራይ ኣብ ትግራይ ዘሎ ፀገም ፅሩይ መስተ ማይ ንምቅላል እትሰርሑ ዘላ ስራሕ ዝናኣድ ከም ዝኾነን እዚ ድማ ኣጠናኺራ ክትቅፅለሉ ከም ዝግባን ኣይተ ጎበዘ ይሓቢሮም ቁጠባ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ራእዩ ዘይፍለጥ ምንቁልቋል ከም ዘርኣየም ብደረጃ ምክትል ርእሰ ምምሕዳር ሓላፍ ቢሮ ልምዓት ከተማ ንግድን ኢንዳስትሪን ትግራይ ዶክተር ኣብርሃም ተኸስተ ገሊፆም ዶክተር ኣብርሃም ተኸስተ ነዚ ዝገለፁ ምስ ቴሌቭዥን ትግራይ መደብ መቐለ ፎርሳይት ኣብ ዝገበርዎ ቃለ መሕትት እዩ መሳርሕትና ሃይሊ ምክኤል ገሰሰ ተኸታቲልዎሎም ብደረጃ ምክትል ርእሰ ምሕዳር ትግራይ ሓላፊ ቢሮ ልምዓት ከተማ ንግድን ኢንዳስትሪን ዶክተር ኣብርሃም ተኸሰ ምስ ቴሌቭዥን ትግራይ መቐለ ፎርሳይት ኣብ ዝገብርዎ ቃል ምሕተት ከም ዝገለጽዎ ኢትዮጵያ ኣብቲ ዝተዛዘመ ዓመት ተመዝግቦ ዕብየት ተባሂሉ ዝተጠቐሰ ኣሃዝ ኣብ ውሽጢ ዓሰርተታት ዓመታት ተመዝጊቡ ዘይፈልጥ ኣዝዩ ዘንቆልቆለ እዩ ኣስ ፐር ዘር ፎርካስት ኦር ዘር ኤስቲሜት 2020 ኦር 2012 ኢትዮጵያን ፊስካል የር the estimate that the Ethiopian economy would grow only at 1.9% very low kamti qutaba ethiopia ab 2012 amat tamrat nkaabbi zitambeywo ntokhoinu ba 1.9% kaabbi zibliyum azidma aziu stahata iyum ab 2013 amat tamrat dima bado 100 ubet qutaba kemizgeb zibliyum azi malet ولا حنت قطباو عبيت كم زي مزجب زرقاقصيو كم زعينت افصاصما اوشت 10 عامات ار اي 9 فلتن ابزوشت خلت عامات ناب كميز مسله كونتات تحيلنا كم زلنا زرئيو قطبا زهاجر بزمتن زودقلو غدات دكتور ابراهيم انتبرهم اتي قطبا سرح عدل كفطر زي مخالو طرح زي كونس ተፈጢሩ ዝነበረ ዕድል ስራሕ እውን ክስኣንን ድኽነት ክውስኽን ምኽኣሉ ኢሎም እዚ ኣብ ቁጠባ ዝሃገር ዝመፀ ውድቀት ድማ መንግስቲ ፌደራል ብዝኽተሎ ጉጉይ ፖሊሲ ቀዳምነት ዝወሃቦም ጉዳያት ዘይምፍላጥን ትሑት ተገዳስነት ኣመራርሓን ከም ምኽንያት ጠቒሶም ዶክተር ኣብርሃም ተኸስተም ፒፕል ኢን ኣራት ኪሎ ኣር ኖት ሪሊ ኮሚትድ ቱ ዲቨሎፕመንት ዘር ፕራዮሪቲስ ኢስ ኮምፕሊትሊ ዲፈረንት ኢትስ ኖት ዲቨሎፕመንት ኢትስ ኖት ፖቨርቲ ሪዳክሽን ኣብ ኣራት ኪሎ ዘሎ ሓይሊ ድልየቱ ኣዝዩ ዝተፈለየ እዩ እቲ ድሌት ዕብየት ምምዝጋብ ድኽነት ምንካይ ምዕባለ ኢንዱስትሪ ኢትዮጵያ ምርግጋፅ ኣይኮነን እትሪኦ ነገር ቤተ መንግስቲ ኣራት ኪሎ ምህዳስ እዩ ኣብ ሚድያ ከም ዝሰማዕኹምዎ ቤተ መንግስቲ ንምህዳስ 170 ሚልዮን ዶላር ወፃኢ ከም ዝገበሩ እዩ እዚ ዝፈጠሮ ስራሕ ዕድል የለን ንዕብየት ኢንዱስትሪ ዝሃገር ዝሓገዞ ነገር የለን ንዕብየት ቁጠባ ዝሃገር እውን ኣይሕግዝን ዘምፅኦ ሸርፊ ወፃኢ እውን የለን ሸርፍ ወፃኢ ምብኻን እንተኾነ እምበር እዚ ቤተ መንግስቲ ንምሕዳስ ዝወፀ 170 ሚልዮን ዶላር እዚ ሃገር ኣብዚ ሓለፈ ዓመት ካብ ዝረኸበቶ ሸርፍ ወፃኢ 6 ሚእታዊ ዝሽፍን እዩ ውልቀ ትካላት እዚ ሃገር ኣዝዮም ከም ዝተሃሰዩ ዘረድኡ ዶክተር ኣብርሃም ተኸስተ እዚ ድማ ብስእነት ሸርፍ ወፃእን ልቕሕን ዝፈጠርዎ ሃፍትን ኢንቨስትመንትን ውሓስ ዝኾኖም ብዘይ ምርካቦምን ምዃኑ ኣረድዮም ይንህር ኣብ ዘሎ ዋጋ ሸቐጣትን መንግስቲ ንምእራም ዝወሰዶም ስጉምቲ ዘይምህላው ድማ ዶክተር ኣብርሃም ተኸስተ ይወቕሱ ራናዌይ ኢንፍሌሽን ኢትስ ኦቨር 20% ኤንድ ዘ ጋቨርንመንት ኢዝ ዱዊንግ ናቲንግ what we see is this lavish gatherings lavish parties aziu zkhafa zqbaba waga iyu nir zelna lil 20 mi'tawi iyu batsih zellom mengist dima wal hant zgebro neger yellen ab kindid le tizb miqdam bizu hgen zabzaba khunu madrakhatin politikawi medebatin ina nir zelna terazega iyu betna hrwaga zguda zellom
بجت بوليتيكا ودغاف نمعداق نابزو على اللوك نتات تباتي حكم زلو زغلسو دكتور أبراهام تخسى أزي أب تاريخي تيبيا حدش نغر مخانون نتغرايز تمدبه دقوما بجت أب زحلفور حملة نمتحاز مفتانم كم آمنت بمتكاس أزي عبدان مخانو غليصم سبا سلطان فيدرال أزيومن كالو تساقطاتن أب لعلي تغراي نمفتار والان تفتنم መንግስት ክልል ትግራይ አካል ቁጠባ ዘሀገር በመግባር ድልድል ቁጠዋን ምህናጽ በልዑል ተገዳስነት መስርሑ ዶክተር አብርሃም ተኸስተ አረዲዮም ማህበር ልማት ተወለድቲ እንዳባ ጻሕማ ጨንፈር አዲስ አበባ በልዑል 120 ሺህ ብር ተዓደጉ መከላኸሊ ለበዳ ቫይረስ ኮሮና አውፊዮም መሳርሕትና ንጉስ አማረ ዝለአኸልና ዝርዝር ጸብጻበሎ ሰላማዊት ካሕሳይ ክተቕርቦ እያ አብ ከተማ አዲስ አበባ ዝነውሩ አባላት ማህበር ልማት ተወለድቲ እንዳባ ጻሕማ ብ128 ሺህ ብር ተዓደጉ ናውቲ መከላኸል ለበዳ ቫይረስ ኮሮና በሓገዝ አወፊዮም ነቲ ሓገዝ ዘበረከቱ ተወካልታ ማህበር መምህር ገብረወድ ገብረ እግዚአብሔር እታ ማህበር ቅድም ክብል ኣብ ዝተፈላለዩ ስራሕቲ ልምዓት ክትነጥፍ ከም ዝፀናሐትን ኣብ ምክልኻል ለበዳ ቫይረስ ኮሮና እውን ሓገዝ ትገብር ከም ዘላ ሓቢሮም ኣብ ናይ ኮቪድ-19 ኣብዚ ከባቢ እዚ ናቱ ንመከላኸሊ ኢሎም በዓልቶም ትልሚ ውፅኦም ናይ ከባቢ ናይ ኣዲስ ኣበባ ዘለዉ ናይ ዘካባቢ ተወለድትን ፈተውትን ይሕግዝ ኢሎም ከም ፍርናሽ ኮቦርታ ኣንሰላ ሳኒታይዘርን ኣልኮልን ዝኣመሳሰሉ 128 ሽሕ ቅርሺ ዝዋግኡ ንዘካባቢ እዚ ሓገዝ ኢሎም ልኢኹም ኣለዉ ሓገዝ ተገበረሎም ወገናት ከም ዝበልዎ እቲ ሓገዝ እቲ ሕማም ንምክልኻል ዝለዓለ ግደ ከም ዘለዎን በዚ ድማ ሕጉሳት ምዃኖም ተዛሪቦም በቲ ዝረኸብናዮ ናይቶም ደቂ ዓዲ ኮይኖም ካብ ደገ ዝተለኣኸ ንብረት ብጣዕሚ እዩ ደስ ኢልና ብጣዕሚ እውን ንቐጻሉን ክቕፅልሉ ይደሊ ኩሉ ተወለድቲ ዓዲ ኹን ካልእ ኹን ከምኡ በብዓቕሞም ኩሉ ከብር ክት ይደሊ ሕጂ እውን ምስ ዘኒ ኩነታት ተረድዮም ንኮቪድ-19 ሓገዝ ድኾኑ ይኾኑ ኢሎም ረኺቦም እንተይኮኑስ ብታ ዘላቶም ዓቕሚ ንህዝብና ክንተሓባበርና ኢሎም ይናስዕ ስርድዎ ሓገዝ ምስግና ይወሰን ይብሉን ነቲ ሓገዝ ተረከባ ሓላፊት ቤት ፅሕፈት ጥዕና መምሕዳር ዳባ ፃሕማ መምህር ኣልማዝ ገብረ ዮሃንስ እቲ ሓገዝ ንምክልኻል ለበዳ ቫይረስ ኮሮና ሓጋዚ ከም ዝኾነን እዚ ሰናይ ተግባር ካልኦት እውን ክስዕብዎ ፀዊዐን እዚ ሓገዝ እዚ ብጣዕሚ ዓብዪ ሓገዝ እዩ ማለት እዩ ብጣዕሚ ዓብዪ ሓገዝ እዩ ብሽም ቤት ፅሕፈት ዓብዪ ምስጋና እዩ ዘለና ካልእ እውን ካብዚ ተበጊሱ ነቲ ከባቢ ዘጋጥም ዘሎ ፀገም ንምምካት ንምሕጋዝ ካብዚ ተበጊሱ ትምህርቲ ወሲዱ እኹል ሓገዝ ክገብር ነዚ ከባቢ ተስፋ ንገብር ዋና ዳይሬክተር ትካል ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ተዓዋቲ ሽልማት ብሪጅ ሜከር 2020 ኮይኖም እቲ ሽልማት ውፅኢት ምትሕብባርን ሓቢርካ ምስራሕን እዩ ኢሎም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኪሮስ መሓሪ ዋና ዳይረክተር ትካል ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኣብ ኖርዌይ ዝሰናዳእ ሽልማት ብሪጅ ሜከር 2020 ተዓዊቶም ዶክተር ቴድሮስ ናይ ሎሚ ዓመት ተዓዋቲ ብሪጅ ሜከር ኣዋርድ ብምዃኖም መስከረም 12/2013 ዓ.ም ኣብ ኦስሎም ኣብ ዝሰናዳእ ስነ ስርዓት ሽልማቶም ክርከቡ እዮም ተባሂሉ ተዓዋቲ እዚ ሽልማት ብምዃነይ ኩርዓት ይስምዐኒ ዝበሉ ዶክተር ቴድሮስ እቲ ሽልማት ውፅኢት ምትሕግጋዝን ሓቢርካ ምስራሓን እዩ ኢሎም ኣብ ትዊተር ገጾም ኣብ ዘሕለፍዎ መልእኽቲ ለበዳ ቫይረስ ኮሮናን ዓለም መሰረታ ናቓኒቑ እምበር ኣይሰበረን ዝበሉ ዶክተር ቴድሮስ ትካል ጥዕና ዓለም ኣብ ዘጋጥሞ ፈታኒ ኩነታት መንግስቲ ኖርዌይ ንዝገበሮ ደገፍ ኣመስኪኖም እቲ ለበዳ ንዓለም ትምህርቲ ዝሃበ ምዃኑ ዝሓበሩ ዋና ዳይረክተር ትካል ጥዕና ዓለም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ሕዚ እውን ብኡ ዝመፁ ፈተናታት ንምክልኻል ሓቢርካ ምስራሕ የድሊ ኢሎም ቅድሚ 100 ዓመት ንልዕሊ 50 ሚልዮን ሰባት ሞት ምክንያት ዝኾነን ምስ ቫይረስ ኮሮና ዝመሳሰልን ስፓኒሽ ፍሉ ኣብ ሓፂር ግዜ ከቢድ ሓደጋ ከም ዘብፅሐ ዘዘኻኸሩ ምሁራት ኣብዚ ዓመት ንዓለምና ፈታኒ ኮይኑ ዘሎ ቫይረስ ኮሮና ካብቲ ዘብፅሖ ሓደጋ ንላዕሊ ከየብፅሕ ትካል ጥዕና ዓለም ዝሃወ ውሕሉል መሪሕነት ወሳኒ ግደ ኣለዎ ይብሉ ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ኣብ ኢትዮጵያን ኣብ ዝተፈላለዩ ብርክታት ሓላፍነት ኣብ ዝሰርሑሉ እዋን ኣብ ምክልኻል ሕማም ዓሶን ካልኦት ስራሓቲ ጥዕናን ልዑል እጃም ከም ዝነበሮም ይዝከር ካብ ቴሌቭዥን ትግራይ ዜናታት ሰዓት በዚ ፍፀም በሪሁ ገዛኢ ብሩክ ምሸት